السلام عليكم ورحمة الله وبركاته. رجعنا من جديد في مشروع جديد في منطقة بيلك دوزو، ولكن في منطقة أخرى هي عدنان قهوجي، واحدة من أرقى المناطق. عندنا مشروعنا اليوم يتضمن أربع بلوكات، العلو تاع كل bloc 17 طابق فقط. المشروع فيه كل الخدمات، يعني يتضمن مسبح داخلي، فيه كذلك ملعب تنس، ويعني 60% أو أكثر من المساحات كلها مساحات خضراء. المساحة الإجمالية للمشروع هي 18,000 متر مربع. المشروع يتضمن شقق 2+1، 3+1 فقط. شيء مميز جدا في هذا المشروع المساحات الواسعة جدا في الشقق، هذا هو شيء طيب. كذلك الأمر الآخر أنه المشروع يتضمن إطلالات بحرية على بحر مرمرة أو بويوك تشوكماجي، زائد أنه المشروع جاي في منطقة استراتيجية قريب من الإباش، اللي هي الطريق الأكثر حيوية أو هو الطريق الأكثر حيوية هنا في اسطنبول، وقريب جدا كذلك للمول بيرلا فيستا، قريب من البحر وقريب من المواصلات بشكل عام. زائد أنه تحت المحل هناك مجموعة كبيرة جدا من أو تحت المجمع هناك مجموعة كبيرة جدا من المحلات التجارية. إن شاء الله تعالى سنرى الشقة النموذجية ثم نوافيكم إن شاء الله بالمعلومات الكافية. السلام عليكم، جينا للشقة النموذجية في هذا المشروع. راح نشوفوا هذه الشقة 3+1. نبدأ مباشرة بالمطبخ أولا. كما راكم تشوفوا المطبخ هكذا يسلم مباشرة، والإطلالة تاع الشقة هذه مباشرة داخلية على ال landscape. كما راكم تشوفوا هذا المسبح خاص بالمجمع، وتعتبر المساحة 60 أو 55% من مساحة هذا المجمع كلها مساحات خضراء. نزيد نروح نشوف إن شاء الله تعالى الصالون. الشيء المميز في هذا المشروع المساحات الواسعة، يعني الشقة 3+1 ولا 2+1 قلما تجد هنا في تركيا وفي اسطنبول يعني مجمعات فيها مساحات أو شقق فيها مساحات بهذا الشكل الواسع جدا. نزيد نشوف إن شاء الله تعالى الشقق أو عفوا الغرف الأخرى. هذه غرفة الأطفال، والمصورة زدنا لهم الغرفة هذه. زائد غرفة النوم معها دائما الحمام كما هو معتاد في كثير من المشاريع. على فكرة هذه الشقة فيها حمامين، زائد بالإضافة إلى الحمام تاع غرفة النوم، يعني المجمول 3 حمامات. اللي عنده رغبة إن شاء الله تعالى في معرفة تفاصيل أكثر حول هذا المشروع أو حول هذه الشقة أو هذه الأنواع من الشقق يتواصل معنا إن شاء الله.